خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. مئے شمئے مہمان حضرت مولانا احمد جمشید خان صاحب، اپنے مہمان کو گوادر کی سرزمین پر آمد پر خوش آمدید کہتے ہیں، اور ان کی پوری ٹیم کو، رفقا کو، اور اسٹیج سرا موجود مئے علماء کرام آں، و مئے گوادر ءِ معتبریں شخصیاتاں، کماشاں، نوجواناں و مات و گواراں، علماء کراماں۔ ما سجن ءَ پیسر حضرت مولانا لیاقت بلوچ صاحب ءَ آئی ءَ مبارک بات دئیں، اساتذہ کرام ءَ مبارک بات دئیں، ہما چکاں کہ مئے حفظ قرآن کت آیاں مبارک بات دئیں، آیانی خاندان ءَ، مات و پتان ءَ، رشتہ داراں، سجن ءَ مبارک بات دئیں کہ مزنیں خوش قسمت ءَ ہما انسان کہ آ قرآن واناں، قرآن وانیناں، قرآن ءَ یاد کناں، قرآن ءِ ترجمہ ءَ گوما واناں، پدا عمل ءِ کوشش کناں، پدا یہ نظام ءِ جد و جہد کناں، آ خوش آمدید ءِ مستحق آں۔ ما صرف یک گپے جناں، پدا مئے مہمان گپ جاں، انشاءاللہ ما ہمائی گوشدارگ ءَ اتکیں۔ بدقسمتی ءَ مئے دینی مدارسانی سرا الزام و لگاں، بہتان لگاں۔ ہر وقت شک ءِ سرا مئے دینی مدارس چارگ باں، مئے علماء کرام چارگ باں، بلے آئی ءِ سرپرستی کنگ ءَ ریاست تیار نہ ایں۔ ما نی اسمبلی ءَ دینی مدارس ءِ طالب علمانی واسطہ قرارداد جمع داتا کہ ہمکدا محکمہ آں یک حافظ قرآن ءَ و بخاری شریف، مسلم شریف 10 سال وانی فارغ بی، آ صرف عربک ٹیچر ءَ درخواست دات کاں، معلم قرآن ءَ دگہ جاگہ بزگ ءَ ہچ جاگہ اجازت نہ ایں۔ آ ہچ جاگہ درخواست جاگہ دات مکن۔ بھئی چیا؟ چیا دات مکن؟ نالائق ایں، قابل نہ ایں، باصلاحیت نہ ایں، علم نہ ایں، کردار نہ ایں، چیا دات نہ کن؟ چیا درخواست مداں؟ اے ما ہمے واسطہ جمع داتا کہ بھئی یک حفظ قرآن ءِ ڈگری، یک حافظ قرآن ءِ، قرآن پاک ءِ، خداوند تعالی ءِ کتاب ءَ حفظ کن، بلے انگہ قابل نہ ایں۔ پورے 10 سال آ علم دین وانی، بلے آ محکمہ ءَ ٹھیک ہے، لہتے ٹیکنیکل آ ڈاکٹر بیت نہ کن۔ اگر سرکار گوشے بالکل ڈاکٹر ہے، ٹیکنیکل کار ہے، آ مولانا ڈاکٹر بیت نہ کن۔ بلے دگہ دنیا ءِ پوسٹ ہستا، اودا مئے علماء کرام، مئے درس نظامی فارغ التحصیل، مئے حفظ قرآن والا چیا دات نہ کن؟ دومی مئے جمع داتا کہ ہمے کدا سرکار ءِ لوگاں، یعنی بجلی فری، یعنی وزیر اعلیٰ لوگ فری، ڈی سی لوگ فری، کمشنر فری، افسر فری، سرکار سر ہے۔ اللہ ءِ لوگ فری نہ ایں۔ اللہ ءِ لوگ، واجہانی لوگ ءَ چہ اللہ ءِ لوگ کمتر ایں۔ اشی بل ءَ مردم چندہ بکن، محتاج، اللہ ءِ لوگ محتاج بہ بی۔ اللہ، اللہ رسول آ محتاج بہ باں۔ باقی سجیں گریڈ والے نے سجیں نے اب سرکار سرا، اسلامی جمہوریہ پاکستان سرا آئی خرچہ، بلے اللہ ءِ لوگ چندہ بکنے۔ بس۔